اہدی قصہ، ہون ءِ ناحق۔ شوہاز شئیرگاں۔ بادشاہ ءِ وزیر سکیں ظالمی ءَ، مدام دگرانی بدواہی ءَ۔ چہ کارداراں بگر داں رعیت ءَ ہر کس چرے مرد ءَ شزار ءَ۔ قدرت ءَ گلامی ءَ خطائے کت و جست۔ وزیر ءَ آئی ءِ گرگ و آرگ ءِ حکم کو، گلام دستگیر بو۔ گلام ءَ فریات کت کہ آئی ءِ اے خطا بکشگ بہ بیت۔ مزنیں توبہ و بارگشتے کتے کہ دگہ پدا چشیں خطا نہ کن۔ بادشاہ ءِ دل موم ترت، بلے وزیر ءَ بادشاہ ءَ را گوشت کہ اگاں مروچی اے گلام سزا دئیگ مہ بی، بانداتیں روچ ءَ پہ تو نوکر و چاکر پشت نہ کپی، ہر کس تچیت و رو۔ وزیر ءَ گوشت کہ ایشی ءَ ما شر پجا کاراں، اے سکیں ناشریں گلامے، ایشی ءِ دوا کشگ انت، تانکہ اے دگر گوش بگراں۔ بادشاہ ءَ وزیر ءِ ہبر گپت و حکم کو کہ گلام ءِ گردن ءَ بجنیت۔ بلے بادشاہ ءَ چہ گلام ءَ جست گپت کہ تئی آخری واہگ چی انت؟ گلام بادشاہ ءِ پاداں کپت و گوشتے کہ من تئی نان وارتا، تو منی مرگ و زند ءِ واجہ ئے۔ من نہ لوٹاں کہ منی ہون ءِ ناحق تئی گردن ءَ بہ بی، بلے چو کہ تئی حکم انت، منا سر و چمان انت۔ البت من گوں تو یک عرضے کناں۔ بادشاہ ءَ گوشت، بگوش۔ غلام ءَ پہ بزگی گوشت کہ تو منا اجازت بدے کہ من اے وزیر ءِ گردن ءَ بجناں و تو وزیر ءِ ہون ءِ عوض ءَ منا بکش۔ اے رنگ ءَ تئی حکم حکم بی و منی ہون ءِ ناحق ہم تئی گردن ءَ نہ بی۔ بادشاہ ءَ چک وزیر ءِ نیمگ ءَ ترینت و جست کت کہ تو غلام ءِ ہبر اشکو؟ وزیر ءِ اندام ءِ جان لرزگ ءَ لگت، دپی بند شو۔ وزیر ءَ چارے نوں دست و دیم سیاہ بوتاں۔ وزیر ءَ پہ لپرزگی گوشت کہ واجہیں بادشاہ، نوکر و چاکر درست تئی رعیتاں، تئی اولاد ءِ بدلاں۔ ردی چہ ہر انسان ءِ دست ءَ پاد اتک کن، بلے ردیانی درگزر کنگ بادشاہی صفتے و چشیں کار ہدائے دربار ءَ نیکی لکھگ بیت۔ من ہم رد وارتگ ات کہ بگوشاں اے گلام ءَ ببر۔ نوں منی دزبندی اش انت کہ گلام ءِ اے رندے خطا ءَ پہل۔ بادشاہ ءَ بچکندت، گلام ءِ نیمگ ءَ چارت و دیم پہ ماڑی ءَ شت۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔